مرحبا واهلا وسهلا فيكم جميعا بهاي البانل ديسكشن discussing the applications of AI in COVID-19. We already have 100 people joining us, so that's amazing. وان شاء الله للناس تتجمع مع الوقت. اليوم معنا دكتور باسل. He works in the area of artificial intelligence, bioinformatics, and multiple other areas, and his insights on how to utilize AI in healthcare from a healthcare perspective would be amazing. We have the amazing Christophe. He's a trainer in artificial intelligence. He worked on many projects related to artificial intelligence. Inshallah, will be joining us soon, Dr. Halima from QCRI. She's as well a doctor in artificial intelligence that has many AI work in her CV. بذكركم, I'll be Ahmad Jadallah with you here, moderating the session. This is a panel discussion, so please leave your questions بأي وقت طوال السيشن بالQ&A, وأنا I'll make sure to deliver هدول الأسئلة للسبيكرز عنا, and يعني let's make it, نحاول نعطي شوية حياة للبانل لأنه السبيكرز بس اللي بيحكوا, so please leave your questions there. اليوم كلنا عم نعيش بهاي الأزمة اللي عم نعيش بعيشها العالم كله, مش بس بالوطن العربي. That has affected صراحة all aspects of our lives. So لما هلا عم ندرس الـ implications of COVID-19 علينا كلنا, مش بس عم ندرسها من بعد واحد, عم ندرسها من الأبعاد الاقتصادية, السياسية, الصحية, وكافة مجالات الحياة تقريبا. كل إشي عم بتغير. Many people believe إنه كل شيء عم بتغير للأبد تقريبا. إحنا هينا we changed. إحنا we used to meet every year offline, واليوم هلا عم نلتقي هنا كل واحد من بيته وعم نحكي مع بعض بنفس الديسكشنز اللي كنا عم نخوض فيها كل سنة. بس هاي البانل تحديدا راح تركز على ال implications of COVID-19 بالجانب الصحي, and how artificial intelligence is helping to mitigate كل هاي الريسكس. كيف اليوم الذكاء الاصطناعي بحاول يساعدنا نتخلص من كل الآثار السلبية للكوفيد 19 ونطبق هاي التكنولوجيا الحديثة اللي تساعدنا نتخلص من الآثار السلبية الكبيرة على الكوفيد 19. So applications today go, يعني الاي اي ان كوفيد 19 goes in all aspects. Many go in the aspects of the delivery based using drones to population health and monitoring, to telemedicine, to smart protection, اذا هذا الشخص عنده او ما عنده. So today we're going to have a nice talk with our speakers, starting with a brief introduction about what they think and how AI can be applied in COVID-19. And then I have a few questions for them. And please leave your questions in the in the comments. في أريد عنا سؤال, إيش المقصود بالذكاء الاصطناعي؟ فإذا تقدر يمكن تبدأ مع كريستوف أو باسل, أي حد يبلش فيكم يحكي لنا what is artificial intelligence in 30 seconds, بعدين يحكي لنا كيف ممكن تطبق بالCOVID-19. So my first question, please introduce yourselves and give us your take بدقيقة عن كيف اليوم الذكاء الاصطناعي عم بغير كثير أشياء من حياتنا وتحديدا بالCOVID-19. So Chris, please start. So مرحبا جميعا. Hi. Sorry على الضجة هلا. It will disappear. So أنا اسمي كريستوف زغبي. I'm the co-founder and CEO of Zaka, an AI company. ونحن مننظم دورات تدريبية وworkshops عن artificial intelligence. فأنا عندي خبرة تقريبا 5 سنين بشتغل بهذا المجال, ومثل ما قال دكتور أحمد أنا I'm a trainer بالAI كمان. So to answer the question اللي نسأل, شو المقصود بالذكاء الاصطناعي؟ هو basically it's a tool, هو مثل وسيلة بتسمح لنا نزيد smart capabilities على السوفتوير تبعنا. So نقدر نخلي البروجرام let's say to extract information, يستخرج معلومات معينة مثلا من الصور, بتخلينا نعمل نزيد نخلي البروجرام يكون أكتر human, يعني نزيد intelligence على كل شيء. التاسك اللي نحن منسميه human intelligence, human tasks, نخلي البروجرام تبعنا يقدر ينفذ هذه التاسكس. So بخلاصة بسرعة, هذا هو الذكاء الاصطناعي. Excellent, Chris. تحب تحكي لنا your general view of how AI can help mitigate the risks of COVID-19?
In one minute, yeah, please comment on that. Okay, so أنا I think إنه مثل ما قلت الـ AI هو it's a tool, هي وسيلة. So ما بحس الـ AI هو solution للـ COVID-19, بس هي وسيلة نحن فينا نستخدمها بالمعركة ضد هذا الفيروس. هذا البانديميك شيء كتير جديد و something يعني ما كان حدا منا متخيل هالقد رح يأثر, رح يغير كل يعني the whole landscape. فمثل ما أنت قلت إنه كنا نعمل الصمت offline in person, هلا طرينا نعملها online. So كذا محل عم بيأثر علينا هذا البانديميك, و I think إنه الاي اي في ساعدنا بكذا محل. من ميلة في ساعدنا بالديتكشن, early detection, نقدر نلقط المرض او الديزيز او الساينز اوف ديزيز قبل بوقت, سو وي كان مديت دم. بالمونيتورينج كمان نقدر نعمل كونتاكت تريسينج يلي نحكي عنها يمكن بعد شوي, بتسمح لنا كمان نحدد مين العالم يلي يمكن معهم هذا الفيروس ومع مين احتكوا, كمان نقدر نشوف نضبط الانتشار تبع هذا الفيروس. وعم يساعدنا حتى بالميديكال فيلد يلي بعتقد دكتور باسل رح يحكي عنها اكثر. Thank you, Chris. Basel, please go ahead. شكرا أحمد وكريس محفظ الألقاب. أول شيء بالنسبة لي أنا بعرف حالي أنا دكتور باسل أبو-جاموس. باسل أبو-جاموس سحبنا الألقاب. باسل أبو-جاموس أنا حاليا بشتغل بشركة اسمها Sensyne Health PLC بأوكسفورد ببريطانيا. هي الشركة عبارة عن شركة مختصة بتطبيق الـ AI والـ Data Science على الـ Patient Health Record Data لحتى نحاول على نجاوب أسئلة مختلفة للقطاع الطبي وقطاع صناعة الأدوية باستخدام الـ Artificial Intelligence وباستخدام الـ Data Science. لكن أغلب خبرتي يعني خلال العشر سنوات الأخيرة كانت بأغلبها بالـ Bioinformatics, كمان يعني في AI لكن شوي تتعلق بطبيعة تانية من الداتا اللي هي الأوميك داتا والجيناتيك داتا إلى آخره. بالنسبة لكيف الـ AI ساعد أو شو دور الـ AI بمواجهة البانديميك, خلينا نحكي من الناحية الناحية الطبية الصحية لأن هذا هو أقرب شيء تخصصي. في عدة جوانب, في عنا جانب اللي هو diagnosis اللي هو إنه هل أنت معك كوفيد أو ما عندك كوفيد 19, هل انت عندك هذا الفيروس او لا, بناء على اشياء مختلفه احنا ممكن نقيسها من عندك, يعني بناء مثلا على عده مثلا الذكر او انثى, العرق, الاعراض الجانبيه المختلفه اللي عمالك تحس فيها, السيمبتومز اللي انت صايره معك, ومثلا اشياء من قراءات من الدم مختلفه ممكن ما تكون هو فحص الكوفيد نفسه, لكن بنعمل دايجنوستس للكوفيد احنا باستخدام عده عوامل ثانيه لحتى احنا نشوف معك كوفيد او لا. كمان في شغلة مهمة جدا اللي هي الريسك فاكتورز اللي هو احنا ايش هي الاشياء اللي اذا كانت موجودة عند الشخص بكون اكثر عرضة بالريل وورد ايفيدنس. تو جوين ذا بانل احنا قررنا انه نبلش لل سوري اظن صار يمكن طيب انترفيرنس يمكن Sorry, this is from another session. بس تسمعيني؟ أنا سامعك. سامعيني صوتي واضح؟ Yes. Excellent. Please go ahead. ففي عندي risk factors اللي هو مين هم patients, شو هي صفات patients, شو الأمراض الأخرى اللي عند patients اللي بتخليهم أكثر عرضة إما للوفاة بسبب الكوفيد أو لأنهم يحتاجوا يدخلوا ICU بسبب الكوفيد أو إنهم يحتاجوا الفنتيليشن التنفس الصناعي بسبب الكوفيد, لأنه إحنا في عنا ضغط شديد جدا على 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 هاي الريسورسز, على مثلا الفنتيليترز أجهزة التنفس أو على الاي سي يو, وبالتالي إحنا إذا بنقدر نحصر مين هم الناس الأكثر عرضة لحاجة هذا الشيء, مثلا إذا إنسان عنده خلينا نحكي مرض الضغط زائد هو عم باخذ نوع معين من العلاج مثلا دواء ضغط معين مش نوع دواء ضغط ثاني, خلفيته العرقيه كذا, هو عباره عن انسان ذكر مثلا وليس انثى, في عنده خلفيه معينه مثلا طبيه, عمل عمليات معينه, مواصفات هذا الشخص هو اكثر عرضه لانه يتاثر بهذا المرض, وبالتالي هذا الانسان احنا بنحط له بوليسيز اكثر بعزلته عن الناس اللي ممكن يعدوه بهذا المرض, زائد انه بنعطيه الاولويه انه نعالجه بشكل مبكر بموضوع مثلا التنفس الصناعي او ادخاله الى الاي سي يو الى اخره.
طبعا. واخر تايتل كبير يمكن حنحكي عنه بعدين في بعض الاسئله كانت عنه اللي هو دراج ديسكفري والفاكسين ديسكفري، يعني كيف الاي اي عمالها بتساهم لحتى انه احنا نكتشف علاج للكورونا او نكتشف لقاح فاكسين لهذا المرض. الاي اي له دور كبير جدا بتسريع هاي العمليه باضعاف مضاعفه عن الوقت اللي ممكن انها تاخذها بالطريقه التقليديه القديمه. اتوقع بكتفي بهاي المقدمه حاليا. عظيم عظيم، شكرا لك كثير باسل. رح نرجع لسؤال الفاكسينز والدراج ديسكفري ان ا مينيت، بس اذا بنقدر اذا ارجع لكريستوف. كريس تعرف هلا يعني من اكثر الاشياء اللي تضررت هي ذا هول لوجيستكس اريا بسبب الكوفيد 19 وتحديدا بالهيلث كير. ما بعرف بتقدر تحكي لنا عن هاو اي اي كان مثلا انترفير بالارياز اوف سيرفيلانس مونيتورينج اند ديليفري، بكل يعني ممكن نحكي بالسيرفيلانس والمونيتورينج على مستوى البوبوليشن هيلث اند ان ديليفري ان سبيسيفيك ريليتد، كيف ممكن يساعد بالهيلث كير بهذا الشكل؟ Yeah. That's a great question. لأنه لنأخذ الكيس تبع السيرفيلينس بالأول. شفنا كذا دولة مثلا مثل الصين for example they developed computer vision algorithms بياخذوا الكاميرات المراقبة وبيقدروا يلاحقوا الأشخاص ليطلعوا to let's say يفرضوا كذا مثل قوانين. So مثلا let's say في قانون أنه ما فيك تطلع تمشي على الطريق بلا ما تكون حاطط الفيس ماسك، وهذا شغلة كتير مهمة وبتحدد أنه بتخفف من انتشار الفيروس كمان. فنحن قادرين هلأ أن to develop a computer vision algorithm بيقدر يعمل process للكاميرا feeds للsurveillance cameras ويقدر يلقط الأشخاص يلي منا حاطة ماسك، وهو الأشخاص فيك تعطيهم fine تعطيهم مثل دفعهم أو فيك ما بعرف شو رح تكون البنالتي، بس الفكرة أنه you can enforce الرولز معينين، وهذا الشيء بيخليك تساعد بأنك تضبط الفيروس وما تخلي فيه في spreading للديزيز. سو هذا شغلة كتير مهمة شفناها مطبقة بكذا دولة. اكزامبل تاني يعني مش بس حتى بالدول، هيدا عم تطبق كمان بالمولز مثلا، أو حيالة محل مسكر يمكن بدك يكون عندك عدد أشخاص معينين مثلا بقلب المبنى، ففيك تعد الأشخاص اللي عم بتفوت، إذا قطع عدد معين بتسكر البواب مثلاً، أو فيك تعمل social distancing يلي هي بده يكون في عندك let's say distance معينة بين شخص وشخص، وكل هذا الشيء فيه يتطبق automatically بالsurveillance cameras using artificial intelligence، لأنه هولي كلهم computer vision algorithms كلها فيها تعملون. So هيدي من ناحية surveillance. معنا وقت لنحكي عن المتكلة بعد شوي. Okay. بس ما عم بسمعك، يمكن you're on mute بس. Sorry, بضل أنسى أني unmuted. Yeah, please go ahead. Yeah. Okay. هلا بالنسبة لل deliveries كمان هو الهدف من إنه نحدد من انتشار الفيروس هو إنه نبعد عن يعني نتباعد وكل واحد يقعد بالبيت وكل واحد يبعد عن غير الأشخاص البقوة. فكيف فينا نخلي قد ما فينا يعني logistically والحياة تضل ماشية شوي طبيعية بس بلا ما نقدر to get in contact مع غير humans. وهنا اجى دور الروبوتكس والدليفري والدرونز، وفي كذا ابلكيشنز وير انه انستد اوف تروح فيزيكلي تاخذ شغله او تحتاج بغير عالم، فيك مثلا روبوت يعمل دليفري للايتيمز للاغراض او درون. سو هيدي كلها اتس وان فورم اوف تكنولوجي بينج يوزد لحدد من الاختلاط مثل تو ليميت سبريد اوف ديزيز، وهذا شيء كثير مهم لنقدر نربح المعركه ضد هذا الفيروس. So, كمان شفنا كذا applications استعملوا robotics استعملوا AI كمان يحددوا من الكونتاكت ويصير في شوي automation معينة. عظيم عظيم. باسل اسمح لي ارجع لك بيمكن نقطة ذكرناها قبل هيك، انه في سؤال كمان من الجمهور اجى هيك مصاغ بشكل جميل، بقول لك on a scale from 0 to 10 how much is AI helping speed up drug and vaccine discovery for COVID-19. So بنحب تحكي لنا يعني اصلا هل it is possible to speed up even more. فبتعرف كل العالم هلا عم بدور على vaccines او at least an antiviral agent. So قديش AI بدخل بهذا الشيء وقديش ممكن يسرع من هاي العملية؟ إذا بدي احكي scale 0 to 10 10 يعني خليني احكيك اكون أروع على الإكستريم. السبب إنه يعني ممكن إحنا نفكر بالـ AI بطريقتين، مثلاً بالدراج ديسكفري أو بإنه نلاقي فاكسين،
في شيء انه هلا صار هو عباره عن جزء لا يتجزا اصلا من طبيعه الدراج ديسكفري ومن يعني اي تيم في دراج ديسكفري لا يخلو من داتا ساينتست. فالاي اي هو عباره عن جزء عباره عن بلوك من البلوكس الموجوده اللي اصلا شغاله لولاها حاليا الدراج ديسكفري الحديث والفاكسين ديسكفري الحديث ما بيشتغل بدونها. لكن احنا هلا وصلنا لمستوى مختلف من الاي اي انه الاي اي از درايفنج دراج ديسكفري. يعني احنا الاي اي مش انه في عندي مثلا قسم بيشتغل دراج ديسكفري وبيحاول يلاقي دواء معين او فاكسين معين والاي اي عم بيخدمه بزاويه معينه. لا هلا صار عندي الاي اي هو الاشي الرئيسي اللي عماله بطلع لي مخرجات. بعدين بيجوا عندي انا علماء اللي هم من الفارماسيست مثلا او الميديكال بيبل فروم ميديكال فيلد بياخذوا مخرجات الاي اي لحتى انهم يكملوا عليها لحتى يوصلوا للمنتج النهائي من الفاكسين او من الدراج. فهو جزء ما في غنى عنه. اما من انه قديش بيسرع فعمليه الدراج ديسكفري الطبيعيه بتاخذ 10 سنين ل 15 سنه. فاحنا مجرد انه حاليا احنا عم نحكي انه في شيء تحت التجربه احنا اختصرنا من 5 سنين 6 سنين نزلنا لاشهر او اقل من سنه. هذا كله بسبب الاي اي. طبعا يعني اذا بدي احط العنوان العام انه انا في عندي صار تراكم كبير من الداتا الطبيه المتعلقه بالمرض هذا وبالامراض بشكل عام. فالاي اي جزء كبير من شغله والداتا ساينس بعمومه تحليل هاي البيانات لمحاوله ايجاد الابره من كوم القش. الاي اي بيحاول انه يطلع لك اياها بشكل انت مانيولي بدك تمسكهم. يعني العشر سنين 15 سنه كان يمسكوا قش. الاي اي لحاله الكمبيوتر بدخل بشكل معقد بيحاول يطلع لك بقول لك يمكن هون او هون او هون في عندي خمس احتمالات. انت مانيولي بتدرس خمس احتمالات تطلع منك واحد منهم هدول الخمسه هو الصحيح وبالتالي هو بكون الفاكسين او الدواء. هذا يعني اذا بدي الخص كيف الاي اي عماله بيساعد بعمومه. طبعا راح اعرج على في سؤال انطرح اجاوب عليه عن باضافه لانه متعلق بهذا الشيء. كان بيسال انه قديش الاي اي كيف ممكن الاي اي يعمل الداتا ريبروسيس ريبيربسينج دراج ريبيربسينج. انه انا في عندي ادويه اصلا موجوده بالسوق لكن انا ممكن اعيد استخدامها للكوفيد. وشفنا مثال مثلا ستيرويدز يعني انتشرت يعني خبر كتير مهم قبل اسبوع واسبوعين ببريطانيا انه اكتشفوا الستيرويدز ممكن انها تكون علاج ل يعني اللي عم بياخذوا ستيرويدز عمروا نسبه وفياتهم من الكورونا تكون كتير اقل. طبعا الريبيربسينج كمان عندي داتا كتير على ادويه موجوده بستخدم الاي اي انا والداتا ساينس لحتى اني اشوف علاقات الادويه مع بعض وعلاقاتها مع الامراض المختلفه وتفاعل الناس اللي صار معهم كوفيد اللي هم صاروا اكثر من 10 مليون الان مع هاي الادويه وشو الادويه اللي عم باخذوها. بالصدفه اكتشفنا انه اللي عم بياخذوا هذا الدواء عمالهم يستفيدوا ومثلا بيكون اعراضهم اخف او بيكون نسبه وفياتهم اقل او نسبه دخولهم على الاي سي يو اقل. وبالتالي انا باجي بحكي انا بفترض انه يمكن هذا الدواء اللي هو اصلا انه مرض ثاني ما له علاقه عم بشوف فائده على مرضى الكورونا منه. فبهاي الطريقه احنا بنختصر كمان سنوات طويله من البحث باعاده استخدام دواء اصلا موجود بالصيدليات. لطيف عظيم عظيم رائع جدا. سو باسل يعني you ensure like 10 out of 10 انه الاي اي has a massive impact on COVID-19 and this is definitely true. No one can argue قديش اليوم اي اي is reshaping drug discovery من زمان. يعني قبل COVID-19 من زمان ما في اي شركه تقريبا كبيره بعرفها الا عندها partnership مع another AI company to facilitate the drug discovery. بدل ما تقعد معنا مثلا 12 سنه out of 20 patent years بتقعد معنا مثلا process 3 سنين which is a total different. حتى قديش بخفض اسعار الادويه قديش بيكون accessible للناس وغيره. So that's amazing صراحه. بس having said that صراحه في سؤال يمكن بحب اطرحه على كريس وبتمنى بس الجواب ايضا هو انه بقول لك since COVID-19 is rapidly growing اصلا وهلا عم بكبر how can we do fast data collection. As we know كلنا بنعرف انه الداتا كولكشن هي الاساس تبعت الذكاء الاصطناعي وبدونها ما في يعني ما عندنا اكيوريسي رح نوصل لاكيوريسي عاليه. سو كيف نقدر نعمل الداتا كولكشن اسرع. ويمكن هون انا بدي اركز على شغله مهمه انه كيف ببلداننا بنقدر نعمل هذا الشيء. As you know يعني بتعاني الامرين هون مشان تروح على مستشفى وتاخذ منه الداتا اللي هي رح تساعده نفسه. So how do you think we can make the data collection process faster. I think هي مش المشكلة بالسبيد بس المشكلة بالبرايفسي.
يعني في كذا مستشفى عم يجمعوا الداتا، بس مش الكل رح يعطي الداتا يحطوهم بمحل واحد، لانه عم يصير في عندك privacy issues، عم تعرض البيشنتس تبعك ل possibility of being identified بالداتا. وفي كذا مثل initiatives worldwide to collect data من كذا بلد، من كذا مستشفى، بس كمان مش اللي بتفوت انه كيف فينا انتو دي انت يعني تشيل المعلومات الخاصه الشخصيه بالانسان بالبيشنت وتخليها تصير انونيمايز داتا لتقدر ما تخلي الشخص يكشف عن البرايفسي تبعه. وهذا هي البرايفسي كونسرن، كمان شغله كثير مهمه بالكوفيد 19، لانه حتى بالكونتاكت تريسينج، حتى بكذا ابلكيشنز غيرهم، عم نحس انه يعني في عندك انه بدك من ميله تجمع داتا لتقدر تضبط الديزيز، بس at the same time at not at the expense of privacy of individual freedoms or liberties. So هون عندك like a fine line، ومحلات معينة عم تحس انه عم بيروحوا اكتر less privacy more maybe controlled، بس نفس الوقت انه ما حدا قال هذا الشيء مزبوط، يمكن بدنا نلاقي طريقة احسن. فانا بحس again المشكلة مش بسبيد، بس هي كيف فينا نحط مثل rules او regulations to ensure privacy. Once this is done I think كل المستشفيات اللي حيقدروا يتبرعوا بالداتا او to put them in one place وto accelerate the progress. Excellent. Lovely. So صراحة نقطة الـ privacy is very important. بس يمكن لازم هلا نسأل حالنا سؤال، أو الشورت نسأل حالنا سؤال قديش privacy is important. ما بدي أبلش أبين هيك إنه هاي، بس إنه بتخيل المشكلة الكبرى كمان إنه our hospitals our ministries مش قادر تقتنع إنه it's so easy to protect privacy. It's so easy usually if you have a data set to cover names or to do that. يمكن على images كمان الإكس راي is very important. So we have these two issues. بعرفش باسل what's your take on that؟ أنا بوافق كريس باللي حكى، وممكن يعني إذا بدي أضيف بعض النقاط إنه هو data collection موجود، يعني هو بالأخير هدول patients عم بيروحوا على مستشفيات، وكل مستشفيات الدنيا أتوقع يعني إنه فيها عبارة عن فيها data systems أصلاً موجودة. فهو data collection بطبيعته عم بيصير، يعني كل قراءة فحص دم، كل فحص كوفيد، كل يعني كل التفاصيل عم تتاخذ بطبيعتها، عم تدخل على الداتا سيت تبعت المستشفى. ولا كيف لما واحد يروح على مستشفى مثلا بيطلعوا له ملفه الطبي، فهذا الشيء موجود. لكن المشكله يعني هي بترجع كمان لشغله انه قد ايه تعاون المستشفى لانك انت تاخذ منها هاي الداتا بشكل تضمن انه البرايفسي، بس بنفس الوقت ما معنى وقت احنا لانه بدنا نلحق عندنا مرض عم بينتشر بشكل سريع. فيمكن مثلا احنا يعني كتجربه شخصيه بالشركه اللي انا فيها، احنا قعدت الشركه سنساين هيلث عنا اكثر من سنه او سنتين لحتى قدرت تتفق مع عدد قليل لحد الان من المستشفيات في بريطانيا على تبادل الداتا لتحليلها. فلما اجى البانديميك كنا احنا جاهزين بمعاهدات اصلا موجوده مع كل مشاكل البرايفسي اللي تناقشت على مدى طويل جدا جدا، احنا كنا جاهزين فورا. يعني عندنا داتا من الاف البيشنتس انونيمايز طبعا، وعملنا عليها تحليل وطلعت اكثر من بيبر ودراسه الى اخره، لانه احنا الجهد فتح الطريق مع المستشفى اوريدي صار بالسنين الماضيه. لكن هلا تبدا تفتح الموضوع مع المستشفى، طب ما انت كمستشفى ما انت عندك نون انونيمايز داتا، يعني انت كل دكاترتك والنيرسز واللي بالمستشفى هم شايفين الداتا، انت بس بدك تسمح لفريق اضافي يشوف الداتا وانونيمايز وتعمل عليها التحليل. بس صعوبه ايصال هاي المعلومه اتوقع هي التحدي الأكبر حالياً اللي إحنا ممكن نواجهه. Yes, very true. صراحةً حتى كتير ناس كنت دائماً بعد معهم بواجه هذا الإشي تحديداً في القطاع الصحي، واللي هي بتخيل لازم هلا كل دولة تكون واعية بشكل كبير قديش مهم هاي الداتا، نصلها تنظيم كتير منيح ونحفظ البيشنتس privacy، بالإضافة نكون دائما في access. حتى بتخيل، ما بعرف أنا للأسف ما عندي هاي المعلومة، بس إذا عندكم تعدونا إنه في دول عندها active record دائما أول بأول open libraries لكل هاي الداتا بتعطوها للريسيرشرز والشركات. مش قادر أتذكر which country، بس مرة قرأت عن هذا الإشي إنه صار يعني policy على مستوى الgovernment which is what we need. يعني إحنا هلا كتير بحاجة لهذا الإشي بالريجن بشكل كتير كبير. في سؤال من أنس أبو طاها بدي يرجع لك، بقول لك بس يمكن very quickly do you know any هلا active work على utilizing AI in vaccine. I've read some initiatives بس ما مش بستحضر اسمهم في بالي. If you have please let me know. أو كريس حتى.
هلا ما عم اتذكر تفاصيل بالضبط لانه غالبا كمان هدول بيكونوا الى حد ما اللي هو فعليا عم ينتج لك شيء فعلا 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 مهم غالبا بيكون سيكريتيف لحتى يصير حتى يظهر لانه قيمه البيتنت حتكون ضخمه جدا بهيك شيء بهذا الوضع اللي احنا فيه. يعني الشركه اللي راح تطلع الفاكسين اول شركه حت قد ما كان الفاكسين رخيص انت بدك تعمل فاكسينيشن ل 7 مليار بني ادم فعليا. لكن مثلا أسترازينيكا مثلا بأوكسفورد يونيفرسيتي بتعاون مع أسترازينيكا لما أعلنوا عن الفاكسين تبعهم ما عندي شك ولا 1%، ما بعرف بالضبط شو عملوا لأنه ما أعلنوا، لكن ما في شك ولا 1% أنه ما في فاكسين بيطلع بشهرين ثلاثة لبدخل لفيس 2 كلينيكال ترايل إلا بيكون 100% داخل في AI. ممكن أتصور أنا خبرتي شو ممكن يكونوا عملوا من حيث AI والداتا اللي موجودة لحتى يوصلوا للفاكسين، ممكن أنا أتخيل أشياء لكن حتى أنا ما أحكي باسمهم. ف يعني هو موجود لكن امثله ملموسه بدنا نستنى لحتى شيء يصير شوي بوبليك اكثر لحتى نشوف الامثله يعني سوليد اكزامبلز. اكسلنت. طيب اكسلنت. ذا نيكست يعني اريا وير وي غانا جو از دايجنوسيس. سو ذير از ا كويستشن اباوت دايجنوسيس اند بليز كريس اند باسل هيلب مي بهذا الشيء. بقول لك في واحد استنى sorry I'm إنه بالرغم من الدياجنوسيس هلا كورونا فيروس دياجنوسيس we all know it takes a lot of time now to get a test. يعني كل التست هلا تقعد تقريبا من خبرة الطبية البي سي ار بعد أحيانا فوق الساعة لليوم وغيره. وهلا أحيانا بدك تعمل دياجنوسيس لعشرات الحالات أو مئات الحالات في أيام في دول فيها آلاف وعشرات الآلاف. So شو الحل تحديدا مع معلمة الانفراستراكشر. So regarding diagnosis, where are we now and if you can give us like quick applications that you have in mind, both Chris and Basil. بس أنا خليت بلش لأنه بقول إنه أنا ما كتير عندي مثل معلومات عن الميديكال فيلد والدياجنوسيس. So أنا I've heard of things بس medically I'm not maybe the best person to لأحكي عن هالمواضيع. بس إنه شفت إنه عم يستعملوا الAI بالدياجنوسيس بالCT scans لللونجز للرواية. بس أكتر من هيك ما عم بعرف تكنيكلي شو الميديكال فيلد. So maybe دكتور باسل بيكون أحسن يجاوب على هذا السؤال. Excellent. باسل please go ahead. هلا بالنسبة للدياجنوسيس طبعاً يعني هلا في عنا جزئيتين. أول جزئية من طريق الأعراض مثلاً. بتكون اقرب لانه احتماليه اني قد ايه احتماليه انت يكون عندك كوفيد او ما يكون عندك كوفيد بناء على مجموعه الاعراض الموجوده. وبالتالي هذا ما بيكون دايجنوسيس دقيق مثل الفحص لكن ممكن انه اذا في عندي محدوديه بالفحوصات اعمل اولويه للناس اللي هم بيطلع عندهم خلينا نحكي بوزيتيف تيست بناء على السيمبتومز الموجوده. وهي موجود في عده كالكوليترز ما عم اتذكرها بشوف اللينكس يمكن ابعثهم اللي هو بيجي بيقول لك انت جاوب على كم من سؤال احنا بنعطيك فكره انه انت ممكن يكون مثلا معك كوفيد او ما معك كوفيد. هلا في طرق اكثر يعني في بيبرز انتشرت ب مثلا في واحدة بنيتشر ميديسن انتشرت فيها جمعت من يعني جمعوا داتا من ناس من عدد كبير من الناس اللي صار معهم كوفيد او انفحصوا بالكوفيد لحتى يتوصلوا لشو هي الاعراض او شو هي الاشياء اللي احنا اذا طلعنا عليها فعليا نقدر انه نشخص الكوفيد من غير ما نستعمل الفحص بشكل مباشر. طبعا كل ما تراكمت الداتا بشكل اكبر هذا بيساعدنا على الحصول على نتائج اكثر دقه. لانه احيانا ببدايه البانديميك كان تصورنا وفهمنا للكوفيد مبني على عده اشخاص موجودين بالصين مثلا. لكن انت لما توسع الكوفيد وصار في عندي على مدى العالم عدد من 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 اعراق مختلفه ومن خلفيات جينيه مختلفه زاد عندي دقه هذا الشيء. فهو بشكل عام الدياجنوست لما نحكي دياجنوست بشكل عام احنا بنحكي عن ريسك اوف هافينج كوفيد أكثر من أننا نحكي إحنا مثلاً accurate diagnosis using symptoms only. Yeah, excellent. So yeah, I يعني أنا بتفق معك تماماً إنه يمكن يكون لسه في limitations in the diagnosis. بس يمكن النقطة كمان اللي حكاها بالأول Chris related to images هلا كتير بتخيلها مهمة جداً لأنه تحديداً يعني I heard of many initiatives برضو بالعالم كلها لأنه تحديداً صراحة ما في وقت يقروا كل كتير الآلاف
الاكس-رايز ديلي. So if we can like import, لأنه كل يعني تقريبا from a usual يعني a doctor in medicine حتى يرى أو radiologist حتى يرى الهاي بده تقريبا 30 ثانية ليتأكد من كل الالمنتس في الاكس-راي. And إذا المشين تقدر تعمل هذا الشيء in one second معناته في فرق كثير ضخم بالاتشيفمنت. So that's great. بس في سؤال لكريس related to قديش surveillance والmonitoring is breaking our privacy. So على سبيل المثال ممكن يكون في كتير تحجج انه والله اوكي انت هلا عم تاخذ صور لفي انا موجود بالسياره او عم تعمل لي مونيتورينج لماي اكتيفيتي او مثلا تو تراكينج ماي لوكيشن اول ذا تايم. How much this is breaking my privacy, how does this goes with the with the social يعني الفائدة الاجتماعية الكبرى and how can that be used badly بالمستقبل من قبل بعض الجهات. ف this is a question يعني كتير صعب. ف what do you think? Yeah, I think وقت تحكي عن surveillance وعم تحكي عن privacy يعني the best example هو نطلع على تشاينا. So yeah. في أنا ديت كذا محل إنه they used facial recognition و public transportation to track the individuals وين عم بيروحوا وين عم يتنقلوا. هلا I know that this is great إذا أنت بدك تعمل contact tracing, إذا you want to identify people وين عم بيروحوا مين منصاب بالمرض لتقدر to limit. This is great, I know. بس at the same time شو اللي بيقول إنه إذا هلا نحن عطينا هيدا ال power لل governments إنه once خلصت ال COVID-19 أوكي رح يوقفوا to track us, رح يشيلوا الكاميرات, رح يتغير, رح ترجع للحياة الطبيعية. فأنه في عندك level من rights إذا بدك حقوق الشخص privacy إذا تخليت عنهم لأنه هلأ أنت مضطر تتخلى عنهم لأنه في pandemic, مين قال بعدين رح يرجعوا لك؟ probably رح يروحوا forever. And so هون بدنا نكون نحن ما نتسرع بأنه okay, we have a pandemic, خلاص take all of our rights, you can monitor us, you can you know track us everywhere. Maybe we can have better, smarter solutions. ما نضطر نتخلى عن كل الـ privacy, بس at the same time نقدر to limit الـ يعني الـ spread تبع الـ disease. For example, الـ contact tracing اللي Google وApple عم يستعملون, عم يستعملوا الـ Bluetooth, وحتى they updated شوي الـ logic تبعهم in a way إنه ما بي data بتسيف عندك على الفون وعلى الفون الـ يعني locally على الموبايل فون, ما بتنبعت على servers. So تنمحها بعد let's say 2 weeks. so حطوا شوي measures معينين بطريقة ضل في contact tracing, ضل في طريقة لنكتشف إذا أنت you were in contact مع شخص منصاب بالكوفيد, فيك تعرف فيك تبلغ كل الأشخاص, بس بنفس الوقت ما اضطريت أنه تبعت كل location وتتخلى عن privacy تبعك بس كرمال هذه الفترة أو هذه الباندميك اللي عم تقطع. فأنا بالنسبة لي I think هذا موضوع معقول انه هلا بنقول اوكي ما لنا مهمه, الاهم شيء انه نقضي على الكوفيد, بس at the same time بدنا نكون careful انه ما نتخلى عن كل شيء هلا وبعدين نرجع نندم او to regret this decision. So there's always better ways and we have to think شوي harder and we can find them. Excellent, lovely. Yeah, thank you so much Chris, لانه صراحه yeah, تحديدا بحس ببلدان عربيه او يعني حتى الصين للاسف يعني has been implementing that for some time من زمان على الكراود سيرفيلانس وهكذا, وهي مشكله يعني كثير كبيره وهلا مع كوفيد 19 ضخمت كثير بشكل اكبر. So thank you so much for your insight. باسل, جينا على السؤال المهم كثير اللي هو انا صراحه بالنسبه لي من اهم الاسئله, انه احنا هلا موجودين هلا معنا هون بالمحاضره 254 واحد, most of them are coming ليعرف اكثر عن هذا على الفيلد, most of them want to know how to be part of it. So, كثير ناس من شبابنا بالوطن العربي بدهم يدخلوا في مجال AI, بدهم يدخلوا في مجال AI in healthcare in specific, لأنهم هم either healthcare professionals أو هم من الـ AI side أو الـ engineering side and want to get into AI in healthcare. So, بسألوك شخصياً, how did you start? What they have to do and what they have to do to start practicing AI بأحسن طريقة ممكنة أو تكون يعني بأسرع طريقة ممكنة أيضا للبعض. So how would that كمان have a role in reflect related to their future in the region? So هلا إحنا عم we're building capacity ضخمة جدا, راح تحكي لنا كيف هلا and how to start. How would that benefit our region in the long term? Thank you. طيب يعني هم سؤالين فعليا. السؤال الأول إنه كيف في مجال انه واحد يدخل بالاي اي ان هيلث كير, خلينا نحكي طبعا هو هذا انتر ديسيبلينري فيلد,
يعني اي بروجكت فيه انبوت، وانا دائما بحكيها يمكن اللي سمعوني من قبل يعني دائما بكرر هذا الامر، انه اي بروجكت فيه اي اي ان هيلث كير فيه اشخاص من تخصصات مختلفه عم بيشتغلوا على نفس المشروع. فالواحد يعني ما في عندنا واحد هو عباره عن اي اي ان هيلث كير كومبليت يعني اول ان اول يعني هذا بتاع كله يعني ما عندنا اياه، وانما اي مشروع لابد انت ما تلاقي شخص ثاني من تخصص ثاني يكملك. فانت بدك تشوف انت وين بهذا السبيكترم بهاي المجموعه اللي بدها تشترك مع بعض انت مين حابب تكون منهم. انت بدك يعني بدك تشوف مثلا هل انا بدي اكون طبيب ميديكال دكتور مثلا لكن عندي فهم للاي اي شو ممكن يتقدم، مصطلحات الاي اي العامه استطيع اني اخذ واعطي اتفاهم مع جماعه الاي اي، افهم الداتا، بحتاج اني كميديكال دكتور محتاج انت الخطوه الجاي تفهم شكل الداتا وتفهم التحديات الموجوده بالداتا وتحاول شوي شوي تعود حالك على انك، ويمكن هذا بيكون اثناء النقاشات يعني الا تدخل بنقاش مع ناس او بشغل مشترك مع ناس بالاي اي من جايين من الكمبيوتينج لحتى انت تقدر تصيغ الاسئله بشكل يفهمها زميلك اللي هو جاي من جهه الاي اي. كمان الناس اللي من اللي دارسين اي اي او كمبيوتينج او انجينيرينج، مثلا انا اصلا دارس انجينيرينج، بدي افهم ما يكفي من اساسيات الميديكال فيلد، وهي عاده تفهمها اون ذا جو يعني وانت عمالك بتدخل بالمشروع. يعني انا بحس تزيت حالك بمشروع مع زملاء من التخصصات المكمله شوي شوي بتتعلموا وتصيروا تفهموا على بعض شو كل واحد فيكم ناقصه من الجهه الثانيه. هلا ممكن شخص يقرر وهذا موجود لكن هذا بالنسبه الاقل، ممكن شخص مثلا دارس ميديسن لكن هو حابب يصير اي اي سبيشالست، يعني هو عم بنقل حاله من زاويه لزاويه تانية ممكن، لكن هون بده يحط جهد اكبر، بده يبدا مثلا بده يعني عاده يا اما بيعمل ماسترز مثلا ان اي اي او شيء زي هيك، او باخذ دورات يعني بده كومبريهنسيف ادوكيشن لحتى يعبي اساسيات الاي اي وشوي شوي يدخل بمشاريع ويشتغل على الاي اي لحتى يبني الخبره اللي هي ناقصته لانه ما تعلمها بالبكالوريوس اللي هو اخذه وهكذا. فانت بدك تشوف هذا يعني لابد من وجود الكل بتخصصاتهم المختلفه بالسبكترم، لا تفكر حالك ضروري تفهم اي اي بشكلها التفصيلي لحتى تشتغل بمشروع اي اي ان هيلث كير. هذا يعني هذا اقتراحي، ويعني برجع بلخصها بجمله، ارموا حالكم ببروجكت، جربوا تفكروا بالبروجكت، لو كان شيء ما طلع منه شيء بيطلع منه الخبره والتعلم. Excellent, رائع. So, and do you think, ممكن باسل and Christophe can answer this, do you think that, يعني هل تعتقدوا انه غياب الانيشيتيفز الكثيرة في الريجن او الناس اللي بيشتغلوا بالاي اي ان هيلث كير في الريجن is something bad or something good? يعني is it like, هل هو اشي فرصة ذهبية لحتى الناس تبلش تشتغل فيها، ولا لانه في غياب شوي لهذا الحقل في الريجن فهو اشي ممكن يكون اصعب علينا؟ What do you think of that? I think انه مثل ما انت قلت هي depends على كل شخص كيف بيشوفها. انا بشوفها this as an opportunity، فانه مثل ما انت قلت فرصه ذهبيه في واحد to jump on it and to هيك يشتغل بالفيلد، و maybe فيها تكون negative لانه ما في enough يمكن encouragement او motivation للاشخاص اللي بدها تفوت بالمجال، بس انه بيضل في عندك communities، بيضل في عندك groups of people that are already working in this field. So أنا بس بدي شفت قبل شوي حدا سأل سؤال إنه إذا can I get into AI coming from computer engineering field. So أنا personally I'm a software engineering وأنا كنت دارس software and I made the switch to AI and data science basically from a computer engineering background. So this is totally doable. My advice for people that want to go into AI هو إنه besides from learning and from you know taking courses and reading a lot you also have to apply. So مثل ما قال باسل يعني خدوا project وطبقوا قد ما فيكم try to push your skills to apply it لأنه this is the only way you can learn. You have to get your hands dirty. You have to تلعب بالكود make break things and learn how things work. So yeah. Excellent. Thank you, باسل. أنا يعني هلا هي بتكون صعبه، هلا بتكون صعبه اذا ما كانش في لو شيء انيشيتيف اللي يمشي بالموضوع. يعني مثلا ماجنيفاي لاب اللي انت مثلا ذكرته اليوم بالمقدمه، اذا هذا استطاع انه يبدا يكون عباره عن هب
ليحاول يبلش مشاريع بموضوع الـ AI in the region. هون بتصير في عندنا very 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 great opportunity. لكن طول ما هو الواحد عبارة عن individual, فلا هون بتصير يعني انعدام الـ AI بالريجن بصير صعوبة بدل ما هو opportunity, لأنه فعليا الواحد ما فيش تيم يشارك معاه, ما فيش عندك host اللي ياخده. لكن متى ما وجد الهوست بالعكس هون انقلبت إلى opportunity very very big one, لأنه you will be the first ones to do it, you will be in the first members in the team that will run AI projects مثلا in the region. وأنا يعني عندي كتير تفاؤل يعني سواء magnify أو غيرها من بعض الانشيتيفز الصغار هون وهون إنه لا إنه إحنا أتوقع إحنا أقرب لأنه في opportunity مما إنه إحنا وصلين لدد end يعني. Excellent. Thank you, Basel, for mentioning Magnify. Come on, Basel and Chris, both of them are mentors, mano advisors by Magnify. Well, Chris as well is leading a huge community in AI in the whole region. So he's leading Beirut AI, Amman AI. So please, يعني هادول برضو communities موجودة في الريجن ومستعدة تساعدنا already. يعني مثلا حتى بيروت AI وزكا دائما في بعض training courses in AI وغيره. So please, يعني this, يعني there is always a start. وهلا تحديدا بالريجن بتخيل ال opportunity موجودة كتير أكتر. تحديدا إنه AI work usually ما بده كتير requirements. At least في البداية. أنت you can work from your laptop مع cloud بأصعب الحالات and you get a great job done. مش لازم يكون عندك wet lab ولا أشياء تانية بأصعب بـ other fields. So please keep that in mind دائما. في هيا تسأل, هيا one of the greatest researchers معنا بمagnify. She's a pharmacist and ما شاء الله خلصت معظم التريننج اللي على data camp. تسأل إنه يمكن سؤالها أكتر حوالين التخصصية. إنه أنت تخيل نفسك pharmacist or coming from healthcare background. قديش لازم تتعلم الاثنين قديش. So Basil, you mentioned that and you don't have to do that, you can be part of a team. وهلا كل شيء is part of a team. But is it impossible to be like how long would it take? تحديدا انت شخص كثير قضيت سنين وخلصت PhD في هاي الاريا. رايي الشخصي انه فيك تتعلم اثنين, لكن تكون professional يعني at the forefront of both, يعني تكون واصل لاحدث شيء بالتنين. عاده واحد راح ياخذ من الثاني, بمعنى انه ممكن أنا أخذ بكالوريوس بالميديسن وبالتالي أكون كثير عندي قوة هناك, بعدين أروح أتعلم AI وأصير perfect بالAI. طول ما أنا عم بأخذ بالAI عمالي بصير مش up to date بالميديكال فيلد. زميلي الدكتور الميديكال دكتور اللي هو قضى نفس السنين هاي بالميديسن, ممكن يكون حتى بالكلينيكال ورك عادي بالعيادات يعني ويشتغل, ممكن يكون up to date بأحدث الأشياء بالميديسن الآن, بينما أنا لأني حولت لشيء تاني ممكن ما أكون بنفس الكفاءة. فأنا رأيي التنين عندك تكون القدرة على التعبير عن المواضيع. يعني أستطيع أنا مثلا بخبرتي الحالية أعبر عن مشكلة بصيغة طبية, وأستطيع أن التعبير عنها بصيغة هندسية أو يعني من الكمبيوتينج من AI language, وبترجم بنهاية هاي بفهم على التنين. فأنت ممكن أنك تكون توصل لخبرة التنين تكون أنت ماسكهم من حيث المبادئ, لكن التفاصيل أنا مش medical doctor. بالنهاية أنا ما بعرف مثلا لما أنا بدي أسأل سؤال, عندنا زميلتين دكتورات عندنا بالتيم مثلا, مثلا هذا الدواء لما بعطوه لمريض السكري مثلا شو بكون وضعه, تيجي بتحكي لي لا هذا إذا مريض سكري ومعاه الأعراض كذا وكذا بتعطيه هذا الدواء بس مش هذا الدواء. طب أنا هاي معلومة أنا قدي بدي أتعلم طب لحتى أكون up to date بالمعلومة الطبية. بكرة واجب أسألها عن دواء عن شيء تاني, مرض تاني منفصل جدا. الطب علم واسع جدا والاي اي علم واسع جدا, تستطيع أن تخصص بواحد للاخير وتعرف مبادئ الاخر. انا هذا رايي الشخصي يعني. Yeah. Great. Very quickly, Basil or Chris, from a scale from 0 to 10, how much learning Python help us in getting into AI nowadays and in the next 5 years? انا كملت على السؤال and the things are changing هلا, ف how يعني حتى الهيلثكير بروفيشنالز لو بدهم يدخلوا into AI هلا, do you advise them to start learning Python ولا طرق تانية؟ I would say yes, it does really help, لأنه there's a big community, يعني في كتير كود موجود online, في كتير tutorials كلهم عم يستخدموا Python. So كتير هينة إذا واحد بيعرف Python يقدر يفوت على AI. However, مش مجبور تعرف Python. AI is not a language, AI is the way of is a method, يعني طريقة تفكير. فيك تكتب AI بحيلة language, بس بتساعد لأنه again it's a big community, Python is easy to learn, و
مش صعب تبلش برمج بالبايثون. So I would say yes, إذا حدا بده يبلش بالاي اي start with learning Python لأنه it's easy and then شوي شوي بتفوتوا بالاي اي اللي هو it's a big topic وبصير you learn one topic at a time. Lovely. بس بدك تعلق انت قلت on the scale from 0 to 10 إذا بدك تتعلم اي اي تشتغل اي اي 10 you have to learn Python. Nowadays, it's the language of AI nowadays. A few other languages, but it's the language of AI nowadays. If you don't want to, if you just want to be a medical doctor, but you want to work with AI, you don't have to learn Python, but you have to learn AI concepts in general. Excellent. Lovely. Lovely. Do you think there's enough awareness about AI nowadays, تحديداً بال policymakers or healthcare providers? I don't think so. كمان في تصور عن الاي اي انه اول ما تقول له اي اي بتخيل عندك روبوت بدك انت تنام وهو يعمل كل الشغل. يعني الناس كمان دائما اي اي بتربطها بالروبوتكس. بتعرفش مثلا المشين ليرنينج كابابيليتيز الداتا اناليسيس والداتا ساينس اللي انت ممكن تعمله باستخدام الاي اي. فاتوقع على ثقافه الاي اي اجمالا, يعني اجمالا على كل من هو خارج دائره الاي اي سواء بالمجال الطبي او بالجوفرمنتس او بالبوليسي ميكرز او حتى بعامه الشعب, اتوقع بحاجه لشوي تثقيف اكثر بمجالات الاي اي beyond a robot which is doing tasks. Yeah. There is a great question from Kinana. Doesn't the idea of AI replacing doctors in diagnosis make doctors harder to help teams of AI with projects? Based on your expertise, how much is this a real problem and how hard is it really making reliable apps that people can trust when using? والمشكله كمان صراحه الكبرى انا from my background from the medical sector بحس انه some doctors feel threatened هلا from AI in general and trying to maybe somehow to push it away لانه حاسين انه يحج الاي اي رح ياخذ their jobs وانتهينا. So please comment on the shift as well. So how will that shift happen وايش بتخيل role الاي اي in the future? ما بعرف كريس ولا مجال اجاوب ولا كيف انا كنت I can answer اذا بدك بس حبيت حسيت انت. So انا again ماني بالميديكال فيلد بس I think انه AI اول شيء في عندك مشكلتين, يعني بخصوص الدايجنوسيس it's not replacing doctors بكل التاسكات, it's just replacing one task الدكتور اللي عم يعملها اللي هي looking at let's say CT scans and diagnosing something. So I think AI هي tool بتساعد الدكتور يعمل شغله أحسن وأسرع, مش ما بت does not replace the doctor. So هون عم نحكي صرنا عن augmentation more than automation more than replacement. So هيدا شغلة. I think in general هذا الموضوع الـ AI taking over jobs هذا منه موضوع غلط. In fact في كتير jobs عم يصيروا completely automated بالـ AI. بس I think إنه مثل حيالة technology إجت بتاريخ البشرية في كتير جوبز اختفوا بطلوا موجودين وصاروا irrelevant. في عنا كتير new jobs عم ينخلقوا من وراء this technology. So I think نحنا instead of focusing على jobs اللي راحوا خلينا نطلع على شو هن الجوبز اللي عم ينخلقوا. How can we upskill ourselves, شو لازم نتعلم new skills, new ideas, new concepts كمان نواكب التطور وكمان نقدر ناخد jobs. لأنه نسيت الأرقام بس في study شفتها أنه مثل كم مليون جوب they will be automated or replaced by 2023 بس في قدهم عشي 10 مرات they're being created من وراء الاوتوميشن والاي اي وكل الفورث اندستريال ريفولوشن. فاجين انا بحس نحن دورنا انه نقدر نتعلم نيو سكيلز to learn whatever we need to learn so that we can have jobs اللي عم نخلقه ونقدر نشتغل بهذا المجال وما بقى نركز على الجوبز القديمه. Excellent. Nice. يمكن باسل going back to them to a medical question, how far do you think AI have the prediction power to predict the next future pandemic and how is that possible? If a سؤال بيحكي مثلا متى ممكن can AI predict the next future mutation in this virus, يعني تخيل لو درسنا هل الجينومز كاملة لل current viruses, how AI can have this power in your opinion او قديش لوين ممكن نوصل بهاي البرودكشن باور تحديدا. سوري بس meanwhile I'm gonna throw a poll just to have a quick insight عن السيشن. So yeah, Basel, please go ahead.
هلا في لما نحكي احنا prediction of a pandemic مثلا مثل ما نذكر اليوم بال keynote الصبح فعليا موجودة ال predictions انه نتوقع انه there's a probability to get something بس انه هاي ال probability لانه بال statistics بال probabilities انت ما بتقدر تيجي تقول انا بتوقع مثلا بال 2033 رح يصير pandemic يعني هو ال pandemic رح يفاجئك انت اللي بتقدر تعمله بتقدر تطلع على الترندز وتحكي انه it is likely within the next 50 years to have a pandemic with a probability مثلا احتمالية ما بعرف 70% او كذا بس امتى بالضبط رح يجي مثلا ب 3 جانيوري 2037 ويبدأ من تايلاند يعني بهالدقة هذا ما بتقدر فانت الدول المطلوب منها تحضر لشيء محتمل مثل الزلازل لما نحكي زلزال في مناطق متوقع فيها الزلازل يعني تستغرب انت اذا ما اجى زلزال ضخم على اليابان من هون ل 15 سنه مثلا لكن امتى راح يجي ما بتقدر تحدد بالضبط فهاي وجهه نظري من هالناحيه هلا بالنسبه للميوتيشنز مثلا كمان نفس الشيء احنا عندنا ريتس يعني البريدكشنز من هالنوع انا في عندي مثلا قد ايه انا في عندي ريت الميوتيشن وقد ايه الميوتيشن هذا من كل كم ميوتيشن انا بيصير في عندي ميوتيشن بيثبت من كل كم ميوتيشن بيثبت انا بطلع عندي سبيشيز جديد مختلف ممكن انه يعمل لي مشكله ممكن يكون في عندي انا AI بقدر استخدمها لحتى اني اعمل ريت بريدكشن وبروبابيلستيك بريدكشن بس كمان ما بقدر اعين نقطه بالمستقبل واحدد فيها انه هذا الفيروس رح يصير في هذا الميوتيشن بالبلد الفلاني هذا خارج طاقه الاي اي حاليا given the data that we have. Excellent. Thank you so much. There is a question about which is the exact technology that is used by COVID-19. Is it machine learning, deep learning, or what level? So if you can, Basel, quickly just identify the difference between these two. And بالعادة in healthcare systems, what we usually use? Why do we use deep learning, مثلا? هلا deep learning هو نوع من machine learning, لكن بيكون فيه يعني عدة خلينا يعني أنا يمكن الحضور من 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 backgrounds مختلفة بكون في عندي عدة layers ما بين ال input وال output لدرجة إنه أنا بصير في عندي box عم بيعمل لي الشغل يعني عم بعطيه بيانات المريض عم بعطيني بالأخير مثلاً risk مثلاً إنه risk تبعك 70% مثلاً بس شو عم بيصير جوا هذا البوكس بالdeep learning دائماً تقريباً دائماً وبالmachine learning إجمالاً ما بكون فاهم شو عم بيصير فيه هلا لكن مع ذلك كمية الباور كمية التعقيد اللي جوا هذا البوكس اللي موجودة حسابيا عم بتزيد عندي أنا قدرة هذا البلاك بوكس كديب ليرنينج موديل على الشغل على البريدكشن فأنا لما يكون في عندي كمية ضخمة مثلا عندي patient history كامل لما يكون في عندي كمية ضخمة من البيانات وفي عندي علاقات معقدة بينها وانا ما بقدر حسابيا بشكل يدوي اني انا اقعد اربط هاي الفيتشرز المختلفه مثلا قراءات الدم المختلفه او الى اخره لحتى اني اتنبأ مثلا انه هل هذا محتمل انه يصير معه كوفيد او لا او انه شو قد ممكن ينضر من الكوفيد هاي الماشين الكومبلكسيتي اللي فيها بتقدر تاخذ هاي الاشياء لحالها تشتغلها فهذا هو الماشين ليرنينج طبعا هل يستخدم كل انواع الماشين ليرنينج سوبرفايزد ليرنينج سيمي سوبرفايزد ليرنينج unsupervised learning وstatistical methods كله مستخدم بأبليكيشنز مختلفة بالكوفيد بحسب السؤال تحديداً اللي إحنا عم نحاول نجاوبه بس يعني الداتا ساينس ماشين ليرنينج artificial intelligence بكل سعتها مستخدمة بمشاريع مختلفة في الكوفيد وبالهيلثكير thank you so much thank you so much بس before final remarks so Chris many people are asking about Baghdad AI and Amman AI and so tell us in like 30 seconds your vision on that on these communities and how they can be part of them yeah so quickly Beirut AI or Amman AI they're all part of a bigger global community اسمها City AI so City AI في عنا تقريبا more than 80 cities بالعالم في عنا هول chapters local communities وكل chapter بيعمل their own activities their own events حسب community شو عايزين بس they're all connected in one big community لأنه we believe إنه sharing resources sharing lessons learned نتعلم من بعض ما يقدر نوصل أسرع to have like a democratization of AI بالعالم ف if you're interested either opening a new chapter in the cities or joining a local chapter, please reach out to me. You have my email, I guess, or
حيالة social media network. I'll be happy to help you out. Either I can help you again establish a new city, or we can connect you with the local chapter. Lovely, excellent. Thank you so much, Chris. طب in 1 minute, Chris and Basel. In 1 minute, please let's recap. How do you think AI is helping in the COVID-19? And a final message for all the people that are with us today on how important this field is and how it's changing our lives. يلا ببدا ما في مشكلة. الـ AI إجمالا هلا صارت داخلي أي يعني العنوان إنه أي شيء عم بتتراكم فيه داتا عم بيكون في عندي داتا وقراءات منه فالـ AI له دور إنه نفهم إحنا هاي الداتا اللي صارت أكبر من شيء إحنا بنقدر نحلله ونفهمه باستخدام الطرق اليدوية وبالتالي الكوفيد مش استثناء الكوفيد تراكمت فيه كمية كبيرة من الداتا إحنا باستخدام الـ AI ممكن نفهم شو اللي سبب الكوفيد مين المعرضين انهم ينضروا اكثر من الكوفيد كيف ممكن نلاقي علاجات للكوفيد كيف ممكن نلاقي فاكسين للكوفيد كيف ممكن نعالج موضوع اللوجيستكس مثلا وكيف تباعد الناس بين بعض اثناء ضمن الكوفيد الى اخره والمسج الثاني المهم جدا انه AI will be in almost everything in the future فاذا انت اي شخص بده يكون عايش بني ادم طبيعي in the future مثل ما بتتعلم انت لغه انجليزيه اليوم وكمبيوتر بدك تعرف AI at least what is AI وتكون فاهم شو الـ AI معرض انك تشتغل مع ناس بيشتغلوا بالـ AI وما تكون جاهل بما هو الـ AI لو انت ما بدك تكون AI specialist learn what AI is excellent اتوقع يعني هذا بلخص النقاط الرئيسية اللي بدي اوصلها excellent thank you so much Basel Chris yeah that's a great point Basel انا بس بدي اقول انه AI is not the solution AI is just a tool اذا بنعرف كيف نستخدم هذه التول على نعرف شو الاسئله شو البروبلمز اللي بدنا نحلهم then AI في ساعدنا بس ما فينا نقول انه رح نكب AI على المشكله وهو رح يحلها لحاله this is not how it works so this is something we should keep in mind شغله ثانيه بدي اقول انه الكوفيد 19 it's a medical disease بس التاثير تبعه على حياتنا مش بس بالميديكال فيلد so فينا نشوف كيف في الاي اي يساعد بالكوفيد 19 ميديكلي دايجنوسيس وبريدكشنز وكل هالقصص بس كمان فينا نشوف انه كيف عم يتاثر حياتنا اليوميه من بعد الكوفيد 19 وكيف فينا نستخدم الاي اي لنجرب نحل مشكله صار فجاه عنا اياها مثل لوجيستكس مثل سوشيال ديستانسينج مثل وركينج فروم هوم مثل كل هالقصص سو اي ثينك فينا نركز كمان يعني اذا واحد ما انه ميديكال بالميديكال فيلد في عنده كذا طريقه فيه يستخدم الاي اي ل to fight against COVID-19. So good luck للكل. Excellent. Thank you so much, Chris and Basel. يعني أنا بتمنى تكون هاي session inspired many of us to pursue a career in AI in healthcare and to start seeing that.